كەچۈرۈڭلار، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلەر ھازىر روز ۋاشىنگتوندا سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2022-يىل 7-ئاينىڭ 27-كۈنى. تۈنۈگۈن 27 دەپ سۆزلىدىممۇ نېمە، كەچۈرۈڭلار. بۈگۈن 7-ئاينىڭ 27-كۈنى. ۋەزىيەت. ۋەزىيەت ھازىر ئىنتايىن كەسكىن، ۋەتەنداشلار. بۇنىڭ ئۈچۈن مۇنداق خەۋەرلەرگە ئەۋۋەل بىر دىققەت قىلىڭلار. بىرىنچى خەۋەر. نەنسى پېلوسى تەيۋەنگە زىيارەتكە كېلىدىغان بولسا، ئازادلىق ئارمىيە تەيۋەن ھاۋا تەۋەلىكىدە چارلاش ئېلىپ بارىدۇ. ۋۇ زىشياڭ تەيۋەنلىك ئوبزورچى. مەن كاپالەت قىلىمەنكى، جۇڭخۇا مىنگو ھاۋا ئارمىيەسى ئازادلىق ئارمىيە ئايروپىلانىنى ئۇراپ چۈشۈرىدۇ. 7-ئاينىڭ 27-كۈنى يۇتۇب. ھالقىلىق پەيتلەر. ئىككىنچى خەۋەر. شى جىنپىڭ، پىرېزىدېنت جو بايدېن ئىككى دۆلەت رەھبىرى تېز بولغاندا بۈگۈن سۆھبەتلىشىدۇ. بۈگۈن شۇ كۈندە ئېھتىماللىق. تېز بولغاندا بۈگۈن سۆھبەتلىشىدۇ. ئۇكرائىنا ئۇرۇشى ۋە تەيۋەن بوغۇزى ۋەزىيىتىگە باغلىق. TVBS ئاخبارات تورى. 27-كۈنى يۇتۇب. يەنە بىر خەۋەر. سېناتور، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى ماككونېل، نەنسى پېلوسى ئەگەر تەيۋەننى زىيارەت قىلمايدىغان بولسا، جۇڭگو غەلىبە قىلىدۇ، دېدى، دەپ كۆرسەتتى. جۇڭگو تەيۋەن بوغۇزىنى قامال قىلىدۇ. پۇلغا قارايدىغان يىللار. 7-ئاينىڭ 27-كۈنى يۇتۇب. يەنە بىر خەۋەر. ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى جۇڭگو كومپارتىيەسى جەنۇبىي دېڭىزدا دېۋەيلەپ كېلىۋاتىدۇ. ئىلگىرى كېيىن بۇ يەردە زور ۋەقە يۈز بېرىدۇ. ئۈمىد ساداسى، 7-ئاينىڭ 27-كۈنى يۇتۇب. يەنە بىر خەۋەر. ئامېرىكىنىڭ يۇقىرى دەرىجىلىك قوماندانى، ئەگەر نەنسى پېلوسى تەيۋەننى زىيارەت قىلىدىكەن، ئامېرىكا ئارمىيەسى ئۇنىڭ بىخەتەرلىكىنى قوغدايدۇ، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر. 7-ئاينىڭ 27-كۈنى يېڭى تاڭلىقلار تور بېتىدە ئېلان قىلىندى. يەنە بىر خەۋەر. سىياسەت بىلەن بۇ تەرەپتىن كېلىۋاتقان نەنسى پېلوسى تەيۋەننى زىيارەت قىلىدۇ. ئامېرىكا ھەربىي تەرەپ جۇڭگو كومپارتىيەسىنىڭ تېرە تاراقلىتىشلىرىنى چۇۋۇپ تاشلىدى. يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيەسى، 7-ئاينىڭ 27-كۈنى يۇتۇب. ئەمدى بۇ خەۋەرگە دىققەت قىلىڭ، ۋەتەنداش. دەيدۇ. چۆچۈيدىغان بىر ئىش. پۈتۈن دۇنيا ھەيران قالدى. بۇ دۆلەتنىڭ ئەمەلدارلىرى تەيۋەندە ئەسكەر تۇرغۇزىدىغانلىقىنى، جۇڭگو كومپارتىيەسى تاجاۋۇز قىلىپ كىرسە، تاجاۋۇزغا قارشى تۇرىدىغانلىقىنى ئېلان قىلدى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ رەڭگى، روھى ئۆچتى. ياپونىيە مۇتەخەسسىسلىرىنىڭ بىر جۈملە سۆزى كىشىلەرنى چۆچۈتتى. ئەگەر كومپارتىيە ئارمىيەسى تەيۋەنگە ھۇجۇم قىلىدىكەن، ئامېرىكا بىلەن ياپونىيە چوقۇم جۇڭگوغا ئۇرۇش ئېلان قىلىدۇ. 7-ئاينىڭ 27-كۈنى يۇتۇب، تەيۋەن، دۇنيا تەيۋەننى كۆزەتمەكتە. بۇ تەيۋەننىڭ تور بېتى ئىكەن، سىز بۇنىڭغا ئىشىنىسىز-دە، ۋەتەنداش. يەنە قاراڭ، ئاخىرىغا قاراپ تۇرۇڭ، ھە. ياپونىيە مۇتەخەسسىسلىرىنىڭ بىر جۈملە سۆزى كىشىلەرنى چۆچۈتتى. ئەگەر كومپارتىيە ئارمىيەسى تەيۋەنگە ھۇجۇم قىلىدىكەن، ئامېرىكا ياپونىيە بىلەن بىرلىشىپ چوقۇم جۇڭگوغا ئۇرۇش ئېلان قىلىدۇ. 7-ئاينىڭ 27-كۈنى يۇتۇپ، تەيۋەن، دۇنيا تەيۋەننى كۆزەتمەكتە. تور بېتى.